بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ذکر پاک اور ذکر پاک دے وارثاں دی عزت عظمت طہارت دا صدقہ اللہ تعالی آباد شافع الہی امین الہی امین توڑے بارگاہ حویلیاں گھر آباد شافع توڑے گھران تے مالک اپنی خاص رحمت دا نزول فرمائے سخی کریم کربلا شاہ سونے پتران دا صدقہ اللہ توڑی اولاد دا مستقبل روشن فرمائے علی ان ولی اللہ پڑھن والے طالبین بچے جو تعلیم حاصل کر رہے ہیں پاکستان دے اندر یا پاکستان تو باہر مالک سب نو کامیابیاں عطا فرمائے جنہ کول گھر نہیں میرا اللہ عمران حویلی دا صدقہ خوبصورت گھر عطا فرمائے جتنے عزادار مقروض نے سرکار ابو طالب بادشاہ دے خزانے وچوں خاص امداد فرمائے جنہ کول اولاد نہیں حسین بادشاہ دے پاک خزانے وچوں ماتمی نیک اولاد عطا فرما بہت پیارے سرداراں دا پرخلوص اہتمام خرچ اخراجات لنگر نیاز اظہار مودت اجر رسالت سجدہ ذکر نماز عشق مصلی ماتم مالکہِ کن فیکون آقا زادی اپنے علم والے ویر دے علم دا صدقہ پاک دربار اچ قبول و نزول ساڈے تواڈے مرحومین ذاکرین مرحومین علماء شہداء بالخصوص بانی مجلس دے گھر دے افراد جو دنیا تو چلے گئے میرا اللہ سب دے درجہ بلند فرمائے پورے ملک دے اندر جتنی پولیس انتظامیہ ساڑھے نال تعاون کر رہی ہے مالک انہ دی بھی حفاظت فرمائے مشرق اور مغرب دے درمیان جتنے ساڑھے سنی بھائی ساڑھے نال عزاداری جتاون کر دن پاک مولا انہوں بھی عجر عظیم عطا فرما مالک اللہ وطن عزیز ملک پاکستان دی حفاظت فرما جہنہ جہنہ دل ہے ساڑھے مولا دا ظہور جلدی ہو جائے سلوات بلند آواز نال دے اجازت ہے جناب ماشاءاللہ بہت پیاری مجلس بہت پیارا ماحول ذاکر گر مجمع نفیس اذہان ادب نواز سامعین پیر نجم عباس شیرازی صاحب دی اللہ زندگی دراز کرے پاک سیدہ ہور زبان اچ تاثیر عطا فرماوے وعدہ وفا ہو گیا حکم دی تعمیل ہو گئی علی والیاں دی زیارت ہو گئی فہرست وچ میرا نام تحریر ہو گیا بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال سبق سنا کے دعا حاصل کرنا چاہنا پہلی اور آخری گزارش میں جتنی دیر تک سجدہ ذکر پیش کراں گا میرے مالکان دی تعریف نہیں ہوئے گی حبیب رضا دے شعور دا تعارف ہوئے گا ماشاءاللہ او ہستیاں شعور دے اندر نہیں آسکتیاں جڑیاں شعور تو پہلے موجود ہوں ماشاءاللہ
او ہستی لفظ دے اندر نہیں آ سکدی جڑی حرف تو پہلے موجود ہوئے ان ہستیاں دا انسان کی ذکر کرے گا جن ہستیاں دے پہلے قصیدے دا نام قرآن پہلے ذاکر دا نام اللہ ان ہستیاں دی تعریف حبیب رضا کی کر سکدا ہے جن ہستیاں دے ویڑے دے رسم و رواج دا نام شریعت گھر دے جھاڑو دا نام یظاہرکم تطہیرا یہ نماز عشق ہے ہر بندہ اپنے اپنے رنگ ڈھنگ نال ادا کر رہے ہیں مالک سب دی قبول و منظور فرما سرکار انیس انہاں دی قبر نو سلام جنہاں دے کلام تے پیارے بھائی مالکاں دی مہر چھ مصرے سرکار فرمایا آفاق میں زہرا کا نہیں ہے کوئی ہم سر آفاق میں زہرا کا نہیں ہے کوئی ہم سر زوجہ اسد اللہ حقی اور بنت پیمبر حوا کا شرف نور خدا عرش کا زیور قرآن میں کرے یاد جسے خالق اکبر انہاں فرمایا ثانی کوئی زہرہ کا نہ ہوگا نہ ہوا ہے ہاں حضرت زینب کو جو کہیے تو بجا ہے بہت شکریہ ہاں حضرت زینب کو جو کہیے تو بجا ہے بلند سید اولا نے آبرو کی ہے ایک گھنٹے دی پڑھائی ایک ربائی دے اندر بلکہ ایک گھنٹے دی ربائی چار مصرے سماعت فرماؤ تے چوتھے مصرے چ میری زندگی بن دے بلند سید اولا نے آبرو کی ہے فقط جہان میں یہ دو نے جستجو کی ہے ایک خالق اکبر اور ایک ہے زینب جنہوں نے لہجہ حیدر میں گفتگو کی ہے جیو سلامت رہو آباد رہو شاد رہو مہربانیاں جناب ایک خالق اکبر بسم اللہ ایک خالق اکبر اور ایک ہیں زینب جنہوں نے لہجائے حیدر میں گفتگو کی شب ہجرت علی کی نیند کیا کہنے شب ہجرت علی کی نیند کیا کہنے مگر تم نے کنارے علقمہ عباس کا سونا بھی دیکھا ہے پھر سنو شب ہجرت علی کی نیند کیا کہنے مگر تم نے کنارے علقمہ عباس کا سونا بھی دیکھا ہے ابو طالب کے بیٹوں کو نبی ہوتے تو دیکھا ہے ابو طالب کی بیٹی کا علی ہونا بھی دیکھا ہے سبحان اللہ جتنا مجمع جتنی سامعین دی تعداد ہے یا علی دی آواز اتنی نہیں کم از کم بھی تواڈے
اس نعرے دی اس عبادت دی آواز جائے تو سدرۃ المنتہا تک تے جائے نا. میری کیا اوقات جو میں پاک سیدہ دے اس میں مولا تے کما حق ہو تلاوت کراں. میرا ایمان اور یقین ہے خدا کا ہاتھ لکھے گا مقام زینب. کیا ماحول ہے, کیا ماحول ہے جناب. مہربانی خاور صاحب سارے عبادت کرو, ہر بلند کر کے ہے گری خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا, خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا. درود والوں پہ واجب سلام زینب کا. خدا کا جوانیاں مانو درود والوں پہ واجب سلام زینب کا. حسن حسین کے ہوتے ہوئے خدا نے کہا, حسن حسین کے ہوتے ہوئے خدا نے کہا, علی کے نام کی زینت سلامت رہو, آباد رہو, جوانیاں مانو. مہربانیاں, مہربانی بھیا, ایسا ماحول کدی کدی مل رہا ہے. چشمے بد دور, مولا مزید معرفت اور عرفان عطا فرمائے. مہربانی. نبی رسول, نبی رسول پیمبر شکر گزار ہوئے. نبی رسول پیمبر شکر گزار ہوئے, علی سے مہادی تلک ہر امام زینب. اے ہاتھ کمر تک محتاج نہ ہو دے بابا, سارے بولو حیدری. مہربانیاں, کیا کہنے, مہربانی بابا.
خدا خدا کی خدا خدا کی ماشاءاللہ صدا میں حسین شامل ہے ماشاءاللہ کیا کہنا ایکٹنگ پسند مجمع دا میں ذاکر نہیں ماشاءاللہ مینو مولا اس زمین تے بھیجیا 2020 ختم کرن واسطے خدا خدا کی صدا میں حسین شامل ہے خدا خدا کی صدا میں حسین شامل ہے حسینیت کو بچانا بسم اللہ بسم اللہ خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا ماشاءاللہ سینہ کی نوک پہ شبیر نے تلاوت کی سینہ کی نوک شبیر نے تلاوت کی مہربانی قبلہ تواڈی اس محبت نو مد نظر رکھ کے میرا دل چاہندا ہے اس دے مسارے شعر پڑھا جی مرتضائی لہجے نال پاک سیدہ فرمایا خدا رسول پیمبر نبی امام میرے بھرے دربار وچ بھرے دربار وچ مرتضائی لہجے نال پاک سیدہ فرمایا خدا رسول پیمبر نبی امام میرے نبی امام میرے نجف عراق مدینہ ہے شام زینب اے حد شالا کس نہ موتا جنا ہو گئے جنا خیرات واسطے بلند ہو گیا جیو بھیا سارے قرآن پڑھو ہاتھ بلند کر کے حیدری لکھے گا مقام زینب کا ایک اور بات کیتی ہے پاک سیدہ نے حسینیت کا یہ پرچم اٹھا کے چلتے ہیں
حسینیت کا یہ پرچم اٹھا کے چلتے ہیں یزیدیت کی تباہی قیام زینب خدا کا لکھے گا مقام جیو سبحان اللہ سبحان اللہ آخری شعر سبحان اللہ حسرت باقی نہ رہ جائے جی مہربانی اے شعر گفٹ کرن لگا کسی کو بھوک لگی ہے نہ کوئی پیاسا تھا مہربانی بھائی سیدہ راضی ہون اللہ بادشاہ نے علی بادشاہ نے ایک بات کی تھی بابا میرا سائی آخری شعر پڑھ رہے ہیں تے آخری شعر کیویں دا ہوندا ہے ماشاءاللہ سب نو پتہ ہے آخری شعر اللہ بادشاہ نے علی بادشاہ نال مخاطب ہو کے فرمایا تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے تہاڈی نسل آباد رہے تہاڈی نسل آباد رہے جیو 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 تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے میری طرف سے ہے غازی انعام تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے میری طرف سے ہے غازی انعام زین لکھے گا مقام زینب کا شہزادہ رب امن
سب تے پیمبر جواناں جنت دے سلطان مہاراج البحرین دے موتی ملک حسن دے خالق اکبر ماشاءاللہ لقب اے تواڈے تے میرے امام دا امیر حسن ماشاءاللہ کیا بولو بھائی امیر حسن امیر حسن ماشاءاللہ امیر حسن بھائی خاور عباس کچھ لوگ اکٹھے ہو کے میرے مولا کو لائے اسلام کرن تو بعد آدھے مولا اے دنیا تو ان امیر آ دیئے کس وجہ تو آ دیئے ماشاءاللہ علی دے پتر ہوتا محمد دے نواسے ہوتا ابو طالب دے پوترے ہوتا دسترخان مشہور ہوتا حسن زیادہ ہوتا یا تو آدھی نفاست دی وجہ تو لوگ امیر آ دین مصطفیٰ دے مصطفیٰ پتر مصطفیٰ یا کھچائیاں سوال کرنا لے لوگاں دے پاس وے کے فرمایا قبر دیا کندہ تک حسن دی گل یاد رکھنا اے لوگ من امیر اس وجہ تو آ دین میرے ویر دا نا حسین شاباش جزاک اللہ اچھا بولو سارے مل کے میرے ویر دا نام حسین ایک دعا منگا جی تواڈے میرٹ دے مطابق یعنی جیڑی دعا تواڈے دل وچ او تانوں سناواں تیری دنیا سے اے خدا حسین کچھ نہیں چاہیے سوائے حسین قصیدہ ایک پڑھیے جی اجازت ہے نا جناب نماز اور اذان نماز اور اذان نماز اور اذان قصیدہ اپنے سرداراں نو سبق سناواں نماز اور اذان روح نماز ہے علی روح اذان حسین کوئی خاص میٹنگ کر رہے ہیں واپس اچھا مہربانی جناب روح نماز ہے علی روح اذان حسین ہے روح نماز ہے علی روح اذان حسین ہے جس کو قرآن خود پڑھے ایسا جس کو قرآن خود پڑھے ایسا قرآن حسین ہے کون حسین دین خدا کو ناز ہے جس کے سجد جان پر دین خدا کو ناز ہے جس کے بسم اللہ
علی مولا علی مولا جیڑا بندہ لنگر دس واری کرے تے یا علی ایک واری بھی نہ کھے او انشاءاللہ مر جائے جی جناب حبیب رضا حیدری دا جس یا علی نہیں آکھنا او ساڈا لگدا کی ہے جیڑا سونا کر کے یا علی آکھے او دی جتی نو میرا سلام تے جیڑا جان بوجھ کے علی نال بغض رکھے اون نو میں اپنی جتی جانے سمجھ رہا آباد رو حبیب رضا حیدری دا اس بندے نو سلام ہے جڑا بندہ اس اوکھے دور وچ علی حق دی صدا بلند کر رہا ہے جی بابا جی ٹھنڈے پانی نال وضو کر کے اے سی والے کمرے کھلو کے ریشمی قالین تے دروازے بند کر کے چار گن مین کھڑے کر کے دو رکت نماز پڑھنا ہور گلے میدان چ جا کے دشمن دی آنکھ چک پا کے علی حق کا کھڑا ہور گلے جی بابا حیدری بھائی جان بروز معاشر اسی سارے جنت چ کٹے ہوواں گے سارے بابا اسی جنت چ ہوواں گے یک دم آواز آئے گی رک جاؤ اسی رک جاؤں گے اللہ دے فرشتے آکھن گے جتنا جلدی ہو سکتا ہے او جڑا سامنے خوبصورت محلے نا اون دے وچ داخل ہو جاؤ میں فرشتے نوں پوچھاں گا سرکار خیر ہے اس محلے چ کی پروگرام ہے اللہ دے فرشتے مسکرا کے اکشن جتنا جلدی ہو سکتا ہے اس محلے چلے جاؤ اج بتول دا پتر قوم شیعہ نال خطاب کرنا چاہندا ہے ایک منٹ تو پہلے اسی جناب اس محلے چ پہنچ جائیں گے سوچا تو وعدے کے خوبصورت محل سوچا تو وعدے کے خوبصورت قالین سوچا تو وعدے کے خوبصورت منظر سوچا تو وعدے کے خوبصورت ممبر ممبر تے علم علما دے سامنے علما والا آپ اسی سارے کھڑے ہو جائیں گے مولانا سلام کریں گے بادشاہ فرمان گیا ساڑے شیو بیٹھ جاؤ آج جنت چ میرا مالک حسین تواڈے نال خاص گل کرنا چاہندا ہے نواب کربلا دا اعلان کمرے بنی ہاشم آپ کرسن بادشاہ حسین طاہر تے طیب قدم چاہ کے ممبر تے آ کے جنت وچ انہاں لوکاں نال گل کیڑی اکشن بھائی اتنے سنگین وطن تم نے علی گل کیڑی اکشن اتنے سنگین وطن تم نے علی علی کیا ہاتھوں میں علم تھام کر ماتم گلی گلی دیا حیدری اتنے سنگین وطن تم نے علی علی کیا ہاتھوں میں تھام کر ماتم گلی گلی کیا ماتم گلی گلی کیا مہمان آ
کیا کہنا جناب، تھوڑے سنن دے کیا کہنا، ماشاءاللہ کیا بات کیا بات، تھوڑی دعا سے جی، مہربانی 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 مہربانی، صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ بسم اللہ، جناب زہ نصیب زہ نصیب، دس منٹ جو ہو جائے گی، سواری تیار ہے نا، شمس کے لکھی ہے نا، ٹھیک ہے حاجب، جو پانچ وقت مؤذن اذان دیتے ہیں حسین جیت گئے ہیں، بیان دیتے ہیں بہت پیارے ویر، بہت پیاری شخصیت، انٹرنیشنل نام، جناب بھائی شرافت علی خان صاحب، مولا زندگی دے تندرستی دے، زبان چ ہور تاثیر عطا فرمائے، نسل آباد روے، بھائی نزاکت علی خان صاحب دے مولا درجات بلند فرماوے، تانوں مولا کسے دا محتاج نہ کرے، 19 فروری بمقام شمس کے ملک صبح صادق صاحب کول اپنے ویر دے حکم نال نوکری ہوئے گی، جنت وچ حسین تہاڈے نال آکھن اتنے سنگین وقت میں،
18 بھراواں دی بہن شریکت الحسین علما والد حسین اون تے محمد دی پاک ماں بی بی فضا دے گلے چ بائی پایا رو رو کے میری سین رکھیا ماں جی بھر کے رو سکینہ میں ایسا میرا نصیب ہے ستر قدم کا فاصلہ مقتل سلامت رکھے میں دعا پہ منگنا جی آپ دیکھ شہادت دا وقت نہیں میں اپنے عزت والے ویر نو ممبر پیش کرا بزرگ جڑے بیٹھے ہو چٹیاں داڑیاں والے میرے جمن تو پہلے دا وین ہے جڑا میں پڑھن لگا ٹر گئے قبراں چ حسین دے ذاکر انہاں دیاں قبراں چ ماں میرے جمن تو پہلے دا وین ہے منظوری والیاں سطراں اوکھی دعا اپنی زندگی دی منگ لینا دعا دا ٹائم ہے آخری منزل ہے اکبر دے تسے پیو دی سواری برآمد ہونی بزرگ جا کر پڑھ دے ہوندے ہے تو جگ تے سرداری حسین مسافر دی ہے تو جگ تے سرداری حسین مسافر دی کیتیوں
وائی مار حسین حسین مسافر دی حجر مقیم آیا دنیا دا دستور ہے کوئی شیعہ ہوئے یا سنی ہوئے مرے کوئی بے وطن دن لوگ کفن مرے کوئی بے وطن اجرکم من اللہ